قصیدہ سناوا حسن عسکری دا جسائے دون کیوں نیا کھا ادہما علی محمد دیدہ ادہما علی محمد دیدہ ادہما علی محمد دیدہ ادہما علی محمد دیدہ حسن ایدنا لقب عسکری حکومت گود چلے امامت ملی بڑی مہربانی سر جی ہے توجہ حسن این نام لقب عسکری ظاہری امامت دی گل پیا کرے نا حسن این نام لقب عسکری حکومت گود چلے امامت ملی حسن این نام لقب عسکری حکومت گود چلے امامت ملی دعوت مہدی خدا دے بچڑا کریم تقید نکیدہ قصیدہ میں پیا پڑھدا جڑا ہی خدا دوار سے امام حسن عسکری دے حکم دا غلام جڑا ہی خدا دوار سے امام حسن عسکری دے حکم دا غلام جڑی روشنی تجلا سارا حق دے ولی